ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሻሎም። እግዚኣብሔር ተመስገን ይኹን። ሎም መዓልቲ እንሪኦ ቓል ማስተርኪ ዝብል ክኸውን እዩ። ማስተርኪ ቅድሚ ጥቕሲ መፃኢ ማስተርኪ ንፈልጥ ኢና ማለት እዩ። ማስተርኪ ንኣብነት ኣብ ሓደ ዓብ ኦፊስ እንተኸይድኩም ኦፊስ 1 ኦፊስ 2 ኦፊስ 3 ኦፊስ 4 ኦፊስ 5 ነናይ ገዛርሱ ቁልፍ ኣለዎ። ነናይ ገዛርሱ ተፈላለየ መፍትሕ ቶም ኦፊሰርስ በቲ ትካል ተዋሂቦም ነናቶም ቁልፍ ኣለዎም ከፊቶም ኣቱ ማለት ተሓደ ግን ኣብቲ ሓደ ከፍት ኣይስርሐሉን ኣይሰርሕኒ ወይ ኣላርም ቦ ዋላ እቲ ካርድ ንባዕሉ እቲ ወሪኹም ኣለኹም ካርድ ኣብ ተፈላለየ ሆቴል ኢንተርናሽናል ተዘገልግላኒ ተፈላለየ ዓለም ሆቴልን ንበይኒ ገሊኦም ካርድ ኸ ኣብቲ ሓደ ክሰርሕ ይክእልኒ። ብዙሕ ግዜ ኣነ ብቻስ ደኺመ ንድሕር መፅ ዝተውዕለ ኣለኹ ብጣዕሚ ደኺመ ካኣተክሎ ናይ ካልእ ሰብ ክሊክ ትገብር ኩሉ ግዜ ዝከረኒ ኣይነበሩኒ። እግዚኣብሔር ይባረኮም ወዲ ንጓልኒዮም ቀይሕ ምልክት ይብልኒ ኣይከውን እዩ ማለት እዩ ኣይከውን ኣይሰርሕኒ ማለት ካርድ በሉ ቁልፍ ንናትካያ ማለት እዩ። ታሕቲ ደሎ ካንሸሎ ዓብ ከዓ እሞ ናይ ገዛ ርእሱ ዋና ገዛ ወይ ሓላዊ ይድሕዞ ወይ ቦዝ ይድሕዞ ናይ ብምሉእ ግን ቦዝ ዝሕዞ ካብ ዝገርመ ኮ ኣብዚ ዓዲ ፖላይስ ይሕዝዎ እንታይ እዩ ማስተርኪ ይበሃል። እቲ ቦዝ ቶመፅ ግን ደቂስ ካሃሊካ ይተሃሉ ክፍትሽ እንድሕር ዳኣድሉ ነሶክ ማዕፆ ገዛ ታሕቲ ክፈትሖ ይኽእል ቀዳማይ ኦፊስ ካልይ ኦፊስ ካልይ ሳልሳይ ኦፊስ ራብዓይ ሓሙሽ በዕሉ በቲ ሓንቲ ጥራይ ማስተር ምስውላ ማስተር ብዙሕ እዋን ሰረቅቲ እንድሕር ዳኣርኢኹሞ ፍላይ ሓያላት ሰረቕቲ ምዕብላት ሰረቕቲ ንማስተር ኪኦም ካብ ሓላፊ ዝወስድዎ ማለት እዩ። ኣብዛ ዓድና ውን ከምኡ ፖሊስ ኒክል ንበሃል ናይ ፖሊስ መፍትሓ ኣላ ማስተር ኪያ ንኩሉ ያ ትእትወካብ ንዕም ምስኦም እያ ደላ ማለት እዩ። ንዓኻ ውካዮም ኣብ ገለ ሶም ድሕዝዋካ ትፍለይ ኣብ ገለብ ገለካ ሓደ ኸውን እዩ። ንዓብነት ኣብ ዝቕመጡ ዘለኹ ሕጂ ኣብ ዝነብሮ ዘለና ገዛና ማለት እዩ ያ እታ መፍትሕና ክሪኣ ከለኹ ናይ ታሕቲ ለይቲ ክመፅእ ከለኹ ትኸፍተለ እያ ናይ ገዛና ትኸፍተለ እያ ብቐዳማይ ግን ጓሓፍ ክጉሑ ምስ ወፃኩ ከዓ ደሰይ ንዑ ከፊታቶ ማስተር ኪ ማለት እዩ። እምበኣር ቆሎስኤ ከምፃኩም 3:17 መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ እቲ ገብርዎ ዘበለ ብምሉእ ሚኣድያ ኣዝያ ላቦር ድያ እቲ ዛረብዎ ዘበለ ከዓ ብምሉእ ናይ ስራሕቲ ዘረባ ይኮነ ናይ ትምህርቲ ዘረባ ኮነ ናይ ቤተክርስትያን ዘረባ ኮነ ቁም ነገር ዘለዎ ኮነ ትጓዓዝዎ ብምሉእ ትገብርዎ ኸኢሉ ስራሕ ኮነ ትምህርቲ ኮነ ቤተሰብ መላይ ኮነ ዋትኤቨር ብስም የሱስ ክርስቶስ ግበርዎ። ኦ ማሃድያስታ ማስተር ክዩ ፈውሲ ኣብቲ ስም ኣሎ ምድሓን ኣብቲ ስም ኣሎ ሓይሊ ኣብቲ ስም ኣሎ። ሎም መዓልቲ ገለ 7 ነጡ ኖርማሊ ኣብቲ ስም ዘሎ ክንዛረብ ኢና። ምድሓን ንሕይወትና ሶዞ ኣብቲ ስም ዘይኮነን ዘሎ ግብረ ሃዋርያት 4:12 ብእኡ ክንድሕነሉ ንኽእል ስም ካልእ ኣብ ትሕቲ ሰማያት ተዋህበ ድማ ምድሓን ብሓደ ካልእ ከቶ የልቦን ኣብቲ ስም እዩ ዘሎ እቲ ምድሓን ወሃጃልያ ካልኣይ ፅድቅን ኣብቲ ስም ቀዳማይ ቆሮንጦስ 1:31 ንሱ ክርስቶስ ኢሉ ካብ እግዚኣብሔር ዝኾነ ፅድቅና ኢሉ ታልሳይ እግዚኣብሔር ዝተመስገን ቅድስናና ኣኡ እሱ ካብ እግዚኣብሔር ዝኾነ ቀዳማይ ቆሮንጦስ 1:31 ቅድስናና ኢሉ ራብዓይ ጥበብ ኣኡ ንሱ ካብ እግዚኣብሔር ተለቀ ጥበብና ኢሉ ሓሙሻይ ሓይሊ ንድሕደሊናኸ ንሱ ቀዳማይ ቆሮንጦስ 1:23:24 ረእይዋ ንሱ ካብ እግዚኣብሔር ተሰደደ ሓይልና ኢሉ ሓይልና ክርስቶስ የሱስ ኣይሁድ ምልክት ደልዩ ግሪካውያን ጥበብ ንሕና ግን ካብኡ ዝኾነልና ሓይሊ መን እዩ ክርስቶስ የሱስ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ንርአ ሓሙሻይ ክርስቶስ የሱስ ህወት ተደሊና ኣብ ስራሕ ህወት ተደሊና ኣብ ትምህርቲ ህወት ተደሊና ኣብ ጥዕናና ሞይቱ ዝበልና ኢለ ዮ ህወት ፊልጵ 1:21 ህወት መን እዩ ክርስቶስ ህወተይ ክርስቶስ እዩ። ሻዱሻይ መንገዲ ድንግርግር ተዳ ኢልና ብርሃን ተዳ ደሊና ክርስቶስ የሱስ በዕሉ ኣነ ብርሃን ዓለም ኢሉ ወንጌል ዮሃንስ 8:12 ሻዋዓይ ስክ መጨረሻ እንድሕር ዳኣ ደሊና ምግቢ ጥሚት የለና ከማን ወንጌል ዮሃንስ 6:8 ኣነ ንጌራ ሂወት የብልዑን ይኮሉ ካልእ ትረፍ የብለኩም ክርስቶስ ብሙሉእ እዩ ማስተር ኪ ናይ ሂወትና እዩ። ካብ ብሕጂ ትዛረብዎ እንታይ ኣብ ስራሕ ሪኹም ክዛረቡ ኣብ ትምህርቲ ሪኹም ክዛረቡ ንሰብኣይ ክንሰበይቲ ኸ ንደቂ ካድዩ ነስራሕቲ ካልእ ስራሕተኛ ኣብ ጉዕዞ ብስም የሱስ ግበሮ ኢልዎ ብጣዕሚ እዩ ዝገርመኩም። ትገብርዎ ከምኡ እንታይ ካ ክትገብር ክትሰርሕ ክትመሃር ክትጎይ እንታይ ካ ክትገብር ስፖርት ዋትኤቨር ብስም የሱስ ግበሮ ኢልካ ንምንታይ ኣብ ስፖርት ሪኻ ክትገጥም ብስም የሱስ ግበሮ ክርስቶስ ዓወት እዩ። ንስራሕ ክትከድ ብስም የሱስ ግበር እዮ ክርስቶስ መጎስ እዩ። ክትሕፀይ ብስም የሱስ ግበር እዮ መርዓኺ ክርስቶስ ኢልውድኦ ኣዶኖ ዋት ክርስቶስ ኣብኡ ኣሎ ብምሉእ
ريوتا ان قولسي ريوا كل تشعته محبر قولسي ريخوم اللهم تاي ادلو نيرم تو بايبل سكول تمهر دلهم دبلوماته ماهركم يخوم توم تمهر خا بحج تموصيخوم اي كريستوس كريستوس ترى يكون الملات كتغبرون كتزاربو زغباكم عندكم كان ادلو نيرم باولوس تايلو قولسي خل تشعته سمعيدو كاب غزي ابهير يدو كاب غزي ابهير غزي ابهير عبنديو زلو ومنفس وعلو طببو حيلو كلو تحج بمولس ابي ساعتي يلو شعي يسقطو سلس غزي ابهير اوس لعل حلقنات السلطانات كوينو سولو اها نسولو يسوس كا غزي ابهير زلو ون حيزو طوبون حيزو لعل حلقنات كوينوس اوش طوم اتي بو تمليكم الله خميلو بك دلي اتل خوكن قولسي 311 كريستوس يلو كلن اب كلن يمبر حج باريان ها جوان هبتامن دخان ايهودن غريك اندبحال يلا كل كريستوس يسوس يواتي وسلام يعرف اب كله خاليلو كريستوس هو اب تقبل اب هبتام الله اب دخان له اب غريخا وله اب ايهودا وله اب تحت منا ابرز له لعل منا ابرز له قدام دله وش تقول سبب زبل اب تقبل كله اتي له كل خاصو خن له مساته خايلو بك ماستر كيو تقبروا كله باسم يسوس قبروا سكرد حريز اوج باسم يسوس كريستوس كريستوس بشم يسوس كريستوس مهار الله بشم يسوس كريستوس سرح الله بشم يسوس كريستوس اغلغل الله بشم يسوس كريستوس اطن وصن الله بشم يسوس كريستوس مكنوا ناتي امين مدباتنا دحر حبريتا خقصليو نا اغزابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لو معلتي انريو نا اغزابير حساب ملخت مدحان سلازخونه نخل سو كتب صحو دلي الله كنصدق انتي كنغبر علينا زبلي بمسرته كن فولتون كرودون زغبان حقي كلت عين صدق يدلو روميه 10 معراف كاب 1 خص 4 فيليبي 3 معراف كاب 5 خص 10 تقميتن الله واتن صدقتين قدام عين صدق ناي سب صدق يبحال سب زغبرو صدق غيرو زوم صو صدق قال اي عين صدق املاح ناتو صدق خينا انكايلو زبكا صدق بهياب ملكع امبار ابقد مغزي ابير كتر اينا تخيل ابقد مغزي ابير كتتوونا تخيل املاح ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر نايسب صدق غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقيو دربيو قد ما املاح فنفون يلو تزاريبوي موزاني املاح صدق ترى ابقد ما املاح تر اينا خاب كنت بخمه كنقبلا قالشو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نغير كن كزاربكو قطر حده هيمانه توسب مخانه هيمانه توسب مخانه هيمانه تكام خبر عتيت كام حز هيمانه تكاسي ذا صدق زي ايته بكاني انا امنت علني هيمانه علني اذا حزي يدلو خ امنتن هيمانهن كن ابقد ما املح صدق هوبن ايكلني قالو اوتنا بتفعلي بيت امنت هيمانه يدلو سبات ايكلني ناتو وانجيل يوحنا 3 معرف كاب 1 ساعه 6 ني هيمانه مراحي ناي مصح قدس ممهر ناب يسوس مصنتا ايلو يسوس كرسوس كام ماين كان منفس انتري توليدك بزي حسك يدلخا منقص السماك تقطو اي تخلنيخا كتري اي تخلك تقطو اي تخليلو سمبيدو قال اي نطفي صبق انت غبركو تبلو سبات صبق انت غبركو نبل سبات صبق سناي تغباري اقنو املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبرها ورات 10 مراكب 1 خص 4 حد قرنيولو شموس غبار سناي نيريلو مسح قدس ندخاتاتي موصوت نيريلو املاح تتغبره نجر تقبلوه منج السماي كتو وسلازي كالجن وانجيل كنغرك بطرس باصوعك ها وانجيل سمع مجمران عي تقبل نودي تقبل له قدسان ثالثاي نطبي اب سلطان سلازلنا اب ناي بيت مرت خونا اب صراحه خونا اب صراحه علم خونا خل اب حيمانه تاو سلطان خونا خل اب سلطان مهلاونا نتاني املاح صدق ايهوبنا منج است املاح ايتونا ازد بالكم غبره حوارات 10 بركه 14 او قرنيلوس با سلطان نيرو يزبلك جن منغست املاح كابتن املاح صدق قبلك ايت خاله روماو سبعي كامات وشام نعرف فسد الشيخ قال لكم روماو سبعي نيوست دي قبلنا سماك اتي قاله رابع اي نطوي جنزب سلازلنا اب جنزبنا سلتوكلنا سلتمكحنان مجنزب دتو اب هابت دتو هابتن جنزبن طريت نواتن اتمنى وابره اور واستوا صقبر خيل خون اب زحت صار هيوت منغست سماك توكاني املاح صدق هو بكاك ناكدني ماركوس 10 معرف رايو خاب حموشا جميركم تهبطام سبعي كل دخات الشيط كاسعبن سولو اند حزنه خده يزلوك يسوس دحري تزارب رايو اب هابتم زو كلو غنزب زلوهم هابتي هابتي كون انت صلي يدلو اب غنزبهم زو كلو خمز دخده سبعي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حموشا ينطبي حموشا ينطبي انبلو نحنا
መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕና እስክእትወና ክእሊ መንግስቲ ሰማይ እንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ህወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንህወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህወት ኣላቶ እትድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3:15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖእ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ መዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንተ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀ እያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ይኸውን ስለዚ መፅሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸዓ ዓስቢኸ ኣለዎ መንግስቲ ሰማይ ዳኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዳኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረብ ብርሃን ተቐሚጥዎ ዘሎ ክእትወካ ይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ከቢድ እዩ ሓንቲ ቓል ከምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገፅካ ክትቀርብ ከምዘይትኽእል ኣነ ቐርብ ከምዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከምዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከምዘይክእል ብሰናይ ተግባሩ ኮነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽብቱ ናብ ቅድሚ ስ ፅሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሬት ይኮነትን ልካ ብርሃናት ብምሉእ ዘደሚቐ ንድረኣያ ከማ ናብ ቅድሚ ንፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይ ሰብ ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይቲ ገርና ኣይትኽእልኒ ኻ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶእትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩ የሱስ ወንጌል ዮሃንስ 14:6 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህወት እዩ ብዘይበኣይ ካኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ካኣትዋ ድኽእል ሰብ የለን ኢሉ እቲ መገዲ ኣነ እየ ንዑናባይ ስለዚ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር መንግስቲ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ ፅድቂ ኣምላኽ ክትቅበሉ ገፅ ኣምላኽ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣልኒ ኢልዎ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም እዩ ስለዚ ግብሪ ሃዋርያት 4:12 ብእኡ ክንድሕን እንኽእል ኣብ ትሕቲ ሰማይ ንኻልእ ኣይተዋህበን እሞ ንኻልእ ትብል ቃል ከቶ እያ ትብል ምድሓን ብሓደ ካልእ ከቶ የልቦን ስለዚ እግዚኣብሔር ኣቦ ናቱ ፅድቂ ንመን ሂዎ ንወዱ ሂቡ እንታይ ኢሉ ሃበለይ ተቐበለካ ዘበለ ናተይ ፅድቂ ሃቦ እሞ ብኣያ እታ ኢንትርቪዛ ናይ ሰማይ ምእተዊት ናይ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ እያ ትርአ መልእኽቲ ክሪኡ ከሎ ብታ ኣብ ደገ ሰማይስ ናይ ኣቦ ፅድቂ ኣለካ ድዩ እዛ ናይ ኣቦ ፅድቂ ከንመን ሂዎ ንወዱ ሂቡ ናብ ምድሪ ንዝተቐበለካ ዘበለ ሃበለ ኢልዎ ሎሚ ኣነ ንየሱስ ክቕበሎ ክእል እየ ስራሐ ፍፁም ገብረኒ ይክእልኒ እተይልካ ልክ የሱስ ስለይ ከምዝሞትካን ከምተሰቀልካ ሞትካ ከምተሳእካ ብልበይ ኣምነካ ብኣፈካ ኣምስክር ኣለኹም ድሕሪ ኢልካ ሽዑ ንሽዑ እታ ናይ ኣቦ ፅድቂ ናብ ልብኻ ክትመፅ እያ ሰማይ ናትካ ክኸውን እዩ ኣበናይ ቦታ ሃሊኹም እዚ ዝዛረቦ ዘለኹ ብምሉኡ ናይ ዋላ ሓደ ቤተ እምነት ወኪል ኣይኮነን ናይቲ መፅሓፍ ሓቂ እዩ እዛ ኣነ ፅልዮ ዘለኹ ፀሎ ፀልዩ እዛ መዓልቲ ትሕለፍኩም ፕሊስ ክዝክርዋ ብሕማቕ ኣይደለኒ እዛ መዓልቲ እዚኣ ክዝክርዋ ህወት ዝረኸብኩምላ መዓልቲ ኮይና ክዝከር ኣደልያ ከም ዝበሎ ጎይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ዝተዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጎይታ የሱስ ህወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን ዝኸበርካ ህዝቢ ኣምላኽ
يسوس كرستوس أبتول دل جزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيلو نيرو أبلوكاس حد سبعة سلستن ترينا خب سبعة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أبقدميو كابيت علاتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موجا تدلو كابت بزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أبهي واتس بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو وتمت فرحات زبهات إيو سلام لخ مسرت جن نفرحات نيجا زارو اسمه السألوا أجزي أبير نقول ما كرا موت سأصل أزلوا فرحات مالت كابتري أوت دعاجامي وي كابت سمعو وي أبحلو تاريخ كازور كأننا كانوا صلاتو الكتن أجمتي أتي نقدميت كي تغيد ما أسرت الجبر في العطايو كاب سيطان زد الله وتمت نيفر حد جن هزب أملاك نت أزوج أن ما جدي الله ما تحق زارب كله كده ما يوهانس أربعة عشر شو مونته فرحات سقايت رايدا متسئل نسق إذا بركاي كتاب فقرة في تسمت جنا نفرحات أو تيات بارو مالت في تسمت الملئت إن أملاك فقرة ترد أتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحلفون تسألع كم زي هو زعم من زر الدان سب جن نيفرحات منفس الجسو كم فقد أملاك نقدميت النقد يزاربني يقبرني صرحن يقل قلن برب حلو تاريخه أي تحزن كلاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منق السيطان زلك فلاسع كنان يزبلو وي كنان يأما تحق قدوس كلاي قرم توصل تشدشته موسيس أقل قلو زنبرا أقل قلو تنحقاقات بملأن كنان يخمز نبرا يوز الزارب ويدما تأقل قلو تتنا كنان يأقل قلو تلوالو مسحك زارب كله كناني كترجمه كله فردي مالت كوينو بس تزارب كايو جيجا بس حسب كايو جيجا بس جبر كايو جيجا ويدخامن ودكتن النات الساء داي سبات افتخاري خونة حدا حدا جيجون سبات ما معرن لكمو ويدمان جزارس عمرها تومنت دا جبره زي ساقك كوينو يخوننا كايو مسحك زارب كله رمشو منت حدا كلتن التوم أكريستوس يزلو كناني يبلو مكان مبالو هوارا باولوس أبرم شو عت إسنا أربعة إسنا حمشن حق أملا تزاز أملا فقد أملا كجبر زي مخالو تدعك جامي موداقو وين أنا مقدر سب أنت إيه جبر إلو كم تساقيد حرم رأي أبرم شو من تحدقن من فسق قدس مسي خمزيلو نتوم هو توم أكريستوس تصورت كناني يبلو من إلو مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كبل حنسا بأبو سلو تخوننا رومي شو منتقب حارس قع سلسته أم مسكال كابلنا مسحا قدوس بمسكال سقو حليفو بمهاد ها نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلكا كريئلكا خلناتكا مستياب ويك زيابير أملاح نعاقا زيكونا قديمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخونن نخا حسكي زلغايوات ناتكا يكونن ويتو يناتكا هيوات بمغنيات حات يتني أدام نا كريستوس يوصل زوننكا أي تخنن نخا علي سمع بيتز لأخن نزا أمن نا يزل ألم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس رأيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمروحان دامت أخصاكا دامت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلي والله حدا نقا تردع ما تعاك الزارب كله تبيتي سياسة 4-3-3-3 حموشن أنا إيه سل رأسي لي قبن كاز غول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريت هذا حدد كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرع دي كونس كم زرسعي رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كابزل لهم متسؤو سلامنا آخاتكم سالي ساي نكريستيانات سيطان نموغا تكمل فلاتا الزيدة سحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموشة عمت أقلقلوتي بكد بلا عدعيتو زحظم أبقال أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستكمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نكريستيانات حموشة شميبوم نقال يوم أجرنت لك مالتي يبلوم نقول يوم جنا خذ حقيات كايت أرخان مالتي يبلوم نقول قال يوم زي عبقا خون كاي خاي يبلوم نقول قال يوم نيزر من فصل كامبر نقول قال يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون هيد خلنا خان من تايس تحسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة خاب حدس كأربعة قايلنا قبل أطلع حسب مسؤول حسب كابن دادو كان
ወይ ካብ እንደ አድጊ አድካ ተምጾ ደሊ ካተምጾ ይኮነን አብዛ ውድቅት ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሐሳብ ክመጻካ ከሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈን ወጺ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን አብዛ ውድቅት ዓለም ሐሳብ በዓልኻ ተምጾ ዘይኮነ ሐሳብ ዝውርወር ካብ ሰይጣን ግን እዮ ዋት ኮል እብራውያን ሓደ ትሽዓተ ጽድቂ ፈተኻ ዓመፃ ፀላካ ስለዚ እግዚአብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረጦ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ሓሳብ መፂዎን ኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ዳ ክትገዝኣ ይግባኣካ እዩ ከመይ ገይራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣል ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእት ኣሎ ብስምስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኸምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክትስእ ከሎ 70% ሕማቕ ኢሉ ሓስብ ዝብሉኸም እዮም ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣት ኣይለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብ ኒአ ኖ ወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብሂወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ጌርካ ስዕሮ እተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕሮ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ መፅያላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግባኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካዮን ጌርካዮን እንተኾንካ ኸ ወ እግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ምስበልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን ዝያዳ ኩሉ ኸዓ ኣብ መንጎ ሓሳብን ኣብ መንጎ ዕርድን ዘሎ ፍሉይ ከነላልዮ ግባእ መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 10 ምዕራፍ ቅድሪ 4-5 ምስ ፍልጠት ኣምላኽ ዝፃረር ልዕል ዝበለ ሓይሉ ኩሉ ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢና እንታይ ዝተዓርደ ዕርዲ ነፍርሰሉ ኢና ይብል ኣሎ ሓደ ዕርዲ ኣሎ ሓደ ሓሳብ ኣሎ ዕርዲ ክስራሕ ከሎ ብሓደ እምኒ ይኮነን ብሓደ 2-3-4 እምኒ ተደራሪቡ ኸም ስራሕ ሓሳብ ናብ ዕርዲ ስራሓሉ መገዲ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ መዓልቲ እናተደጋገመ እናኮማስዕካይ ምስ መፅኻ ዕርዲ ከይተሰርሖ ከሎ ኣፍርሶ ኢኻ ከመይ ጌርካ ተፍርሶ ዝብል ብምእዛዝ ክርስቶስ ነፍርሰሉ ኢና ኢሉ ክርስቶስ ተኣዚዙ ዝሃበካን ድሰርሖን ነገር ፅድቂ ዕረፍቲ ሰላም ዓወት በረኸት ሂወት ብምሉእ እዙ እናወጅካዮ እዚ ዕርዲ እዚ ካብ ሂወትካ ክፈርስ ይኽእል ክርስትያናት ረብኣይ ዓይነት ፍላጣ ጸላኢ ሰዶ ዘይተባረኽካሉ ምኽንያት ዘይምንጋር ዘይምፍላጥ ወይ ብኻልእ ሓሳብ ክትመፅእ ብምግባር ንኣብነት ሰባት ብኽልተ መገዲ ናብ በረኸት ኣይኣትውን እቶም ቀዳሞ ዓይነት ሰባት ናብ በረኸት ዘይኣትዉ ተወዲኡ ኢሎም ክንሱ ስለዝጸለኹ ስለዝጾምኩ ስለዘገልገልኩ በረኸት ይግባኣኒ እዩ ዝብሉ ኣይኣትውን እዮም ሉቃስ 15 ካብ 1-32 ርአዮ ኣብ ገዛ ነይረ እንዴ ነዊሕ ዓመት ኣገልግለካ እንዴ ኣይባረኽ እንዴ ዝበለ ሰብ ኣይ ነይሩ ገለገሊኦም ቦምበዓል ሉቃስ 18 ኣነ ከምዝ ጎኒ ደሎ ሓጢኣተኛ ኮንኩን ከም ካልኦት ካ ይኮንኩን 2,000 ኣብ ሶምን ይፀወምን ይፅሊ ዕሽርካ ይህብ ድበለ ካብ ፅድቂ ድበሃል በረኸት ወፂኢና ንፈልጦ ገለገለ ሰባት ነዊሕ ብምግልጋሎም ነዊሕ ብምንባሮም ኣብ ጎይታ ነዊሕ ብምፅላዮም ብምፃሞም ጥራይ በረኸት ክፅበዩ ዝደልዩ ሰባት ካብ በረኸት ተረፉ ኮይኖም እቶም ካልኦት ከዓ ስለዘይፀምኩ ስለዘይፀለኹ ነዊሕ ኣብ ጎይታ ስለዘይገበርኩ ስለዘይገልገልኩ ናይ ኣገልግሎት ሽም ስለዘይብለይ ከም ዝግባእ ህወት ስለዘየለኹ ኣይባረኽን እየ ዝብሉ ሰባት እዮም በቲ ዝገበርካዮ ሰናይ ኣይትባረኽ በቲ ዝወደቅካዮ ውድቀት ኣይትባረኽ ኤፌሶን 1:3 ቀዳማይ ጴጥሮስ 3:9 ጋላትያ 3:13-14 በረኸት ድመፅእ ክርስቶስ ብዝበሃል ኣካል ክርስቶስ እዩ ተሸኪምዎን ኣብ ሂወትካ ድመፅእ ኣብኡ ምስኣታኻ ትረኽቦ እምበር ብሰናይካን ብውድቀትካን ብጸሎትካን ብምድቃስካን ብጾምካን ብምብላዕካን ናብ ህይወትካ ድመፅእ በረኸት የለ ግን ኣይንጹም ኣይንጸሊ ገጽ ኣምላኽ ይድሎ ማለት ኣይኮነን ክንጾምን ክንጽልን ከዓ ዘግብረና ነገር ገለ ነገር ንምርካብ ደይኮነስ ንኣምላኽ ደለና ፍቕሪ ንህዝቢ ኣምላኽ ንርእስና ዘሎና ኸዓ ናይ ምዕባይ ድልየት ተደይ ኮይኑ ብኡ ዝመፅእ ገለ ፈሊኹ ብሕጂ ዝመሃዝ ዝፍጠር የለን ተደይ ኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቂሉ ንብል ኣለና ሚስጢር በረኸት ክርስቶስ የሱስ እዩ ኣብ ድኻማ ውድቀት ዘለኹም ይምልከተና ዶ እወ ምልከተኩም እዩ ሓሙሻይ ሰባት ሰይጣን ክኣስር ኣብ ክርስትያናት ማእከል ፍላይ ጥቀምሩ ፍላጣ ሕሉፍ ታሪክ ሕሉፍ ታሪክ ሓሊፍ እዩ መፅሓፍ ካልኣይ ቆሮንጦስ 5:17 ብሉይ ኩሉ ሓሊፍ እዩ ዝብል ኩሉ ሓድሽ ኮይኑ
أنقايدو ني عمد كلتا عمد دحري سلست عمد نايت مالكو حليفة فيليب سلست شعاتك سبع سرته دحري زلنا حدكو نابتك أدمي دولا عصب عوات بخريستوس يسوس يقول يلهو زخدول دولو مقدي كريستوس يبهال زلوو أب كريستوس كروخ بودنق أب كريستوس بخريستوس تشافينا سبنيرو سلزي نايت مالنا ذكره نايت مالو ودكات تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمروها متيو بناي سبات أفتقاريو أي تقبل له تمالا خالئة لومي خالئة أبساء كنوسخة زقبع حقي ناي تمالو بذي حدا ذكرك تريت مرعوان يركان عقا تريت مرعويون يركن عقو أبزا عد تريت متس نيركا أبتا عد تريت نبر نيركا أب سرح تريت أتو نيركا إز بيزنس تريت جمرو نيركا أب زوية تغسيان تريت خيد نيركا أب سفرا تريت عاي نيركا مسكستو تريت قوارابت ويدما تريت محزو نيركا مسكستو زقبر كايا جيغاتات تعسا غاب عنتي تحاب اتي زبل إزن نامسا كساق اكاي تفقدلو أب كدما يزلو يا عبي دحري يزلو نحدكو قوي اللوخ بلو أجو أجو شادو شاي أزي بزقر مقدي كرسانات كساق يتخفو لتكاملو مقدي حلم مفرر حزلو وتنبيتني كاب تزقر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دعا لحضركم كوينو كالات ميتوس حدا خبر بعد تقصع شو عطا أملاح منفس تبعتن فقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زقدد زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاطو سب مستفالة خرعاد زئوتو تقوينو كاب أملاحناي أملاحن با أملاحناي كورنا كالايك أب حلمي سيطان الحلم طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخلوهم كتأميو كاب سرح كتبارارو كتشنقو كتبقاسو كقدو يقول سبات كريهم كلهم ملو معانتي نزلنا قرتا تقبلكم وأكسس ركب نقوه تسيقكم كم زبلو حانتقال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب اللي سنة يتلكم مو فريسو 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 أي ترعدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزيد الله أبلي كلم أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلو قن حلم خبر بعتي بقص قدامي بلوم على تخت حسوا زقب وعلى كات حلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحسوا وعلى كات كلا أي أب إيو شابنا معرف حلم وياي سيد أن حلمي يسدد يو سالس أي سجع غاز دليو إيو وقت كل يهودا حدا شمون تنشعتن يحلم إن أنا ولا رخوسو أما ترى شغ أمات يوس حدا معرف أب كل أب زفت رأس على سان شعاتن جميرك أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تيجي تدا جا من تحليم كايو أمو بتغكر تذكره تدا أخونك مسك على أملاخ سنة تقولي تقبله زيادة غلقن ما بقصي ناتك ناتي حلم زي كونه أزق علي أزق الدويلك نجوز حلم كايو مستساعة قطره وانا نجوز تزارب أملاخ إذا حسب اللي سن نايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته صلاتك أي تملسة نمن تايدا أدون جيز بلي لومي صلاتكم زدون غير له لصلاكم من زخون دول له نن بين زخانة بليس سلست أنا قرسم عن الزيارة الدماي أمينكم صلاكم وسيطان أركب أبيكم مليسو أنت أرت نجري زارا من زقبرن من أتوه أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شيء مساعته وسيد رقم مساعد نقول شو أنت شايت حوك أتلوه نتزأمنوه متان كملسوه لازم دوبل أتتصل خيو كلا أي كلا أي إخزي أبي رأملا كم فقار زخانة تقولوا تتصل سمع كم فقار يتصل خيو شق برا سال ساي زيادة خلوا جن أنتوا دوم جخم قال أملا كم فقار أملا كم لب أملا تصل خا سلزف كركايو بس هاك زارو كله على أزار ميتو نجيره نو يفكره نبرة مدم قوي إزبل عندها دوم جي كاسي يفكره كله مالتيو هن ناتلي إيوازي كون إخزي أبي رسي كم بعل ساميل كم دانك سعبي إرشبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيل سأل إيوازة كون أجزي أبيرسي إسرائيل إن جبت عند بحالا كارتا أب علم دو كبلي أجزي أبير أملاخ نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيو خلو زرعه أمليو أجوخاتكم أنت دونجيو مدري نقوز سباتين كابخون كاوت سألتكم دول لدو أنقوا دونجي شالو هيوات كازلوت ناب كرسوس أمنت أميو تمرت مسحف قدوس كيف رونك تمهارو تدليو بغلت مقادي تمرتي كتكاتلو تخلو اتقدم عي بمقادي إيميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسددلكم
اتی کال ای به مکتب درگز kebronministry.com اتیکوم به من زگاب کت مهارت خلو. نزبه لذت حبیتا اب سکرین زلو تلفنات دوولنا. استفلالی حناتن عمیون فلتات کال املاخ زحزت ورحوت متحیت برهان مرکاب. بل سعد تلفون و ایمیل توقسنا. سلام كميت أن يحكم كبرات خطة تلت مدبنا متحق قدس كزارب كله أو قبر هوارات عصر تشعته كيست فقد عسراء في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخلي تعمد كالأملاخ ندا قد سأل خدبل أفقد عسراء وتقن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعتوان تزرقحون أماني الاملاخ زاتو وانت زرقحن قطر كتما هاجر برخت زي ابيري عسلا امو سكامز نكبر كولوسي 416 اذن ابخاتكم تنغري دبدابي نابلودوقيا غصكم كنزن بب كبروا ابلودوقيا زنبرتكا ابخكم كم تنبب كبروا ازملو مقدسان سكامز كبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نويح عمتات صنعت مرتن بحجي اب صباح لوق فيديو متان كمصاكم تتبارخكم لخالوت متان كبصح اب تحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اعطيكم جست اب تحت دولوك زي ابير سمسك سابسكرايب تبقى يحملك اوقوا باقوا اخ مصاكم كحبركم مالت اب قلنا دلنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاتفاطوا نوزحات نبرخت كخوني لكم تامينكم بروخاتكم تباركوا.